ماہ رمضان ءَ وہدے کہ شش روچ پش کپی، لہتیں مردم اے ششیں روچاں روچگ بنت۔ و من جست کتگاں کہ شما پرچا اے ششیں روچاں روچگ بئے؟ گوشاں کہ ما روگائیں رمضان ءِ استقبال ءَ، ما روگائیں رمضان ءِ دیما۔ تو اشی تہا بہرحال ہچ شک نہیں کہ روچگ یک عظیم عبادتے۔ نفلی روچگ ءِ دارگ شریعت اسلام ءِ تہا یک بلاہیں ثواب و مزد اجرے داریت۔ لیکن پہ اے نیت ءَ ما روچگ بباں کہ ما رمضان ءِ دیما روگایاں، رمضان ءِ استقبال ءَ روگایاں، ما شش روچ روچگ داراں، ما گوشیں کہ اے چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ، صلوۃ والسلام۔ نہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ایشی حکم داتگ و نہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں چوشیں چیزاں سرا عمل کتگ، نہ کہ چاریں امام رحمۃ اللہ علیہم اجمعین آیاں گوشتگ کہ بروئے رمضان ءِ دیما شش روچ روچگ بدارے۔ نہ، اے چہ کس ءَ ثابت نہ انت کہ اے مردمانی وتی جوڑ کتگیں یک کارے، یک عملے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت ءَ ثابت نہ انت۔ بلے ہو جائز انت کہ یک انسانے رمضان ءَ چہ شش روچ، ہپت روچ، ہشت روچ پیسرتر روچگ بدارے، اے واسطہ جائز انت۔ لیکن ما گوشیں پہ اے نیت ءَ تو وتی روچگاں مدار کہ ما روگیں رمضان ءِ استقبال ءَ، ما روگیں رمضان ءِ دیما۔ ترا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حکم نہ داتہ، صلوۃ والسلام۔ ہما مردم کہ گوشاں ما رمضان ءَ چہ پیسرتر شش روچ روچگ داریں، پہ ہمے نیت ءَ کہ ما روگائیں رمضان ءِ استقبال ءَ، رمضان ءِ دیما، ما گوشتگ کہ اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ، صلوۃ والسلام۔ لہذا مردم وہدے کہ روچگ داری، نفلی روچگ داری، آ اے نیت ءَ اختیار مکنت و دل تہا اے نیت ءَ ایر مکن کہ ما اے نفلی روچگاں دارگایاں، ما روگائیں رمضان ءِ استقبال ءَ، چونکہ ما گوشتگ کہ اے چہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت نہ، صلوۃ والسلام، بلکہ اے مردمانی وتی یک جوڑ کتگیں کارے۔